ہمے ڈولا منی دوستاں مثال ریشانی کلاگ زیرگ۔ اگاں مردم وتی شلوار لک کتا سنت مطابقہ کلاگ زیرگ۔ اے منی دوستاں درو منافقانی صفاتاں۔ ریش کئی امرے؟ اے ریش منی دوستاں اگاں ما داشتگاں، ما کئی واسطہ داشتگاں؟ اللہ امرا نا، نبی صلی اللہ علیہ وسلم پیغمبر امرا، ای سنتیں۔ بچا آ کہ ریشا مردم نداریت، آ دگہ ابرے، آ گناہگارے، آئی گناہ پہ، بلے منافق کلاگ زیراں۔ آ دگہ ہبرے، آ گناہگار دگہ ہبرے، آ گوں وتی رب در، اللہ بزانتے، یا کہ آئی بخشیتے اللہ سبحانہ و تعالی، بلے کلاگ زیرگ یک کفرے۔ تو دین اسلام بزاں احکامان سرا کلاگ زیرگئے۔ ہنچو منی دوستاں، یا رندے من پیسرا چونائی بائیلوکس ہمیں کہ انٹرنیٹ بائیلوکس منی واز بیتگاں۔ چیا درستان وتی ہمیں کہ روم کڈک گشنتے ہستاں، ادا سیاستدان نشتگاں، ادا ملا مئے ڈولے نشتگاں، ادا ہنچی کہ مثلاً شعر جناں بلوچی، ہرچی وتارا رومی ہستے۔ ہنچو کہ بلوچ گشاں مرگ وتی رما رو، ہرچی ترا دوست بیت ہمائی مجلسا روئے نندے۔ منا لہتے مئے براتاں گو گشتے ہمیں مردم کہ سیاست روما نندنتے، کمو چو دلگران شمارا چی گشتے ملا مئے کرا نیایم۔ من گو مئے براتاں چطور من نہ رویں کرا؟ بلوچاں مئے وتی براتاں، اگاں لوٹاں تے ما رویں کرا، مارا اجازت دیاں۔ ما ہمشی نشتگ دنگا ہمدا روما ہمے ابرائیتاں، منا گوشتہ ہاں ہمے کہ سیاست رومان مستر اتکا۔ من گوشت ارے کل انگریزان گا انوائٹ کنے۔ من گو بیارتی مئے کرا ہبری کنے۔ ہمشی اتک مئے کرا، من گو واجہ چوشیں ہبری بیتا، او ما شما درو براتیں، اگر شما منا اجازت دے من کایاں۔ گوشتے شریں، مائیک زو واجہ۔ گوشتے انا مئے شمئے درمیان آسمان زمین فرقیں۔ عجیب۔ ہو باریں چتو؟ گوشتے تو بیائے باندا مئے روما بنندے، مئے کڈکا واز بکنے، درو پٹی پٹی ریش بداراں بنندا۔ خیال بکنے منی دوستاں، اے بلوچی۔ اے گوشتے ما مسلمانی ہاں۔ من گو شریں، مائیکا بدے منا کل بلوچانی گا۔ من گو بچہ ریشان دارگ ندارگ تو مستر وتے، اور روم تے کوڈک تے ودی کے تو مستر وتے، بلے احترام بکن نبی صلی اللہ علیہ وسلم سنتے۔ بلوچ رگا مئیل مارا مرا۔ انگا بل مولا ہی شترے۔ من گو احترام بکن۔ تو ریش دارے شر ندارے شر مستر وتے، بلے احترام عزت ترا کنگ لوٹیتے۔ منی دوستاں گڑا ہمے ڈولا کلاگ زیراں۔ و ہنچیں ہستیں منی دوستاں، شیا چہ گیشتر مثلاً جنت سر کلاگ زیراں، جنت وہدی قصہ کارے کلاگ زیراں، مثلاً دوزہ قصہ کارے کلاگ زیراں۔ اے درو منی دوستاں منافقانی صفاتاں۔ مسلمان کدی بھی اللہ آیاتانی سر کلاگ نزیری، دین اسلام آیاتانی سر کلاگ نزیری۔